እና ከዚህ በማስቀጠል ትልቁን ተذكر ألا وهو نعمة الله عز وجل يا الله سبحانه وتعالى نعموችን ማስታወስ يا الله سبحانه وتعالى ጸጋዎች በእኛ ላይ ብዙ ናቸው وما بكم من نعمة فمن الله የትኛውም ጸጋ የለም يا الله سبحانه وتعالى በእኛ ላይ ያዋለው ጸጋ ከሱ ዘንድ ነው ይህ ጸጋዎችን እንጥቀሳቸው ብንጠቅሰን አንጨርሳቸው إذا ويقول الله عز وجل وإن تعدوا نعمة الله لا تحصوها يا الله سبحانه وتعالى ጸጋዎችን ቁጥራቸው አጨርሱትም وأعظم النعم لذا أمر الله عز وجل بذكرها نعمه وآلائه فاذكروا آلاء الله لعلكم تفلحون يا الله سبحانه وتعالى ጸጋዎችን አስታውሱ فلاح ልትወጡ ይከጀልላችኋልና ይላል الله سبحانه وتعالى تذكر النعم نعمان ማስታወስ الله سبحانه وتعالى ዘንድ فلاح ልንወጣ ከሚያደርግልን ሰበብ መንገዶች واعظم النعم الذي من الله علينا الا وهو الاسلام ትልቁ ኒዕማ الله سبحانه وتعالى በእኛ ላይ ያዋለ የሆነው እስልምና تلقون نعمة دنيوية والأخروية بزين دنيا لي بآخرا من يوم تلقون يونون ما يسلمنا في حياة الدنيا بزيج الدنيا يوتلي يا مارن يوتلت نور بث يمتشل من دنا بالإسلام اسلمنا نياسك ستونا يترقى يوتمت نور يا مارن يوتن يمت نورو على قلة وكثرة أنت زند بزم عنسف بيتن يوم حياتك من تونا له دستن يومك تنوربتها لدستن ينتن كميسته نقر اسلمنا ين دستا كمتاقن يبتي دنياوي فائدة عندن يونو والأخرى يا آخرة ودمو تلقوا أعظم نعم ألا وهي حياة سعيدة بزش مدر لي من نمتلبت يا مارني وتن يكمتن وربنا قال فهذا نعمة الإسلام من الله علينا الله سبحانه وتعالى يه نعمة الإسلام سياوة سالم بقرآن آية اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا ስለዚህ ትልቁ ኒዕማን አላህ Subhanahu Wa Ta'ala ሲገልጽልን ዛሬ ቀናት اليوم أكملت لكم دينكم ዛሬ ቀን ዲናችሁ ሙሉ አደረኩላችሁ አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንን ሌላ ነገር ምንም ማንፈልግበት ሐያታችን ነገር ማጠቃላይ ምን ላይ በዲን الاسلام መፍትሄውን የምናገኝበትን አላህ Subhanahu Wa Ta'ala ዲኑን ሙሉ አድርጎ ሰጥቶናል እንደገና ማያይዞ አላህ Subhanahu Wa Ta'ala تلقون نعمة ونمزل أدرك وأتممت عليكم نعمتي سأقاينم أدرك الله على الله سبحانه وتعالى يهنن سأقاون ستقسمنا له ورضيت لكم الإسلام دينا كايمانو تم أسلمنا دينا مرت كلها على الله سبحانه وتعالى أعظم النعم تتذكر هذا الإسلام الذي من الله عليك أخرجك من ملة الكفر كنزا ككفر من قدوشن الله سبحانه وتعالى أو تتولكن أتشاو لون أسلمنا من قد اندمر الكفار بزيم دنيا حياة لمن دنو دنك تتعبب يونا حياة النو يمينوروت يفلق جنزب النفس كريم ولا بيون يا جنزب تنكتن انجي ليلانا يجمر الله لمن يان النجر لي ليستكاكل لمراتشو يميشل نجر يلم ያን ነገር ሊመራው የሚችል ነገር የለም ربما የሰበሰበው ገንዘብ ራሱን ይገለዋል በገዛ ገንዘቡ ራሱን ያጠፋዋል ለምን ጡማኒናና አገኝበት የተቸገረው ችግሩ ሲበሰበት ምን ያደርጋል ራሱን ያጠፋዋል ለምን የሚያጽናናው ነገር ስለሌለ
إذا قال النبي صلى الله عليه وسلم عجبا لأمر المؤمن እንዴት ያስገርማል የሙስሊም ነገር عجبا لأمر المؤمن إن أصابته سراء شكر የሚያስደስተው ነገር በሚያጋጥም ሰዓት ምን ያደርጋል አላህን ያመሰግናል وإن أصابته ضراء صبر ችግርን በሚያጋጥመው ሰዓት ይታገሳል وليس ذلك إلا لمؤمن ይሄ ነገር ለማንም የለም ኢላ ለሙእሚን ለሆነ ሰው ነው ይሄን ነገር አላህ Subhanahu Wa Ta'ala የሚሰጠው لذا ይሄንን ነገር ላይ በዚህም ዱንያ ላይ ያማረ የሆነ ህይወት እንድትኖርበት አኺራም ላይ ልትኖርበት አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንን እስልምናን ትልቁን ኒዕማን ሰጥቷል اذا فعلينا بهذا الاسلام ይሄንን እስልምና ምን በማለት አጥብቀን በመከተል በመሄድ أمر الله عز وجل فاقم وجهك للدين لا الله سبحانه وتعالى دين فتن أقطعت فاقم وجهك للدين حنيفة يا حنيف قتلوا لونه ودا الله سبحانه وتعالى من قد يتقطع يونون دين ككفر من قدو يزنبلون لونه دين لذا من بل كتبل فتن ودزا ذرب مالة الله سبحانه وتعالى أزز فطرة الله التي فطر الناس عليها الله سبحانه وتعالى يهدينا الإسلام سوتشن يفتر رباتي ونجلت لا تبديل لخلق الله الله سبحانه وتعالى فطر مكيرون ይህ الله سبحانه وتعالى جمارون يندندون على الفطرة على الإسلام إلا أنه سوارفوش متو كذي اسلمنا صرف ليادرقوا تجلال أما الفطرة فطرة الإسلام اسلمنا عليه فهذا الإسلام الله سبحانه وتعالى عندهم سيأذن ادخلوا في السلم كافة ودزي اسلمنا تقلب لا تجيبوا بمالة الله سبحانه وتعالى يزال استسلاما مولو لمولو جنسة الذي دين اندست لكي تنال سعادة الدنيا والآخرة بدنيا بآخرة يا مارا يونا هيوتين لتاقنبت ودزي اسلمنا لتقطاج شرع لكم من الدين الله سبحانه وتعالى كدينا اققاتوچن على الرجل ما وصى بها إبراهيم يا نبي ما وصى به نوحا وإبراهيم شرع لكم من الدين ما وصى بها إبراهيم طيب إذن الله سبحانه وتعالى بذلك آية يهنن دين الإسلام شريعا دنقو ستونا بزيد شريعا لمن لنادر اتباع لنكتل الله سبحانه وتعالى أذونا እንደዚሁም አላህ Subhanahu Wa Ta'ala ወሲያውን ሰጥቶናል በዚህ እስልምና ላይ ምንድነው ነብቃ حتى الى الممات ይሄንን እስልምናን አጥብቀን ይዘን አላህ Subhanahu Wa Ta'ala እስከምንገናኘው ድረስ እንድንቆይ ويقول الله عز وجل يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون እናንተ ያመናችሁ ይብላ አላህ Subhanahu Wa Ta'ala ተጣርቶ ምን ይላል ተቁላህ حق تقاته አላህ Subhanahu Wa Ta'ala እውነተኛን የሆነ ፍራቻን ፍሩት ካለ በኋላ ولا تموتن الا وانتم مسلمون ሙስሊም ስትሆኑ እንጂ እንዳትሞቱ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ወሲያውን ይሰጠናል وذكرنا الله سبحانه وتعالى بهذه النعمة العظيمة እችን እስልምናን ኒዕማውን ሲጠቅስልን በሷም ላይ ኢዕቲሳም መሰባሰብ በዚህ እስልምናን መንገድን አጥብቀን ይዘን ልንሄድ አላህ Subhanahu Wa Ta'ala ሲያዘምን ይላል واعتصموا بحبل الله جميعا بالله سبحانه وتعالى መንገድ ላይ ተሰባሰቡ واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا እንዳትለያዩ ይህንን እስልምናን አላህ Subhanahu Wa Ta'ala ጸጋውን በእኛ ላይ ካዋለልን በኋላ ይህንን ኒዕማን አጥብቀን ልንከተለው ከዚህ መንገድ ላይ ምን ላናደርግ
ልዩነትን ላንፈጥርበት ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم يا الله سبحانه وتعالى ጸጋን አስተውሷል إذ كنتم أعداء فألف بين قلوبكم من ነበራችሁ الله سبحانه وتعالى ይህ እስልምና ኒዕማን በእናንተ ላይ ከማድረጉ በፊት እኮ ጠላቶች ነበራችሁ የተለያያችሁ ነበራችሁ إذ كنتم أعداء فألف بين قلوبكم الله سبحانه وتعالى ይህ እስልምናን አምጥቶ አንድ አርጎ ሰበሰባችሁ فأصبحتم بنعمته إخوانا بالله سبحانه وتعالى ጸጋ ወንድማማቾች ሆናችሁ ይስልምናን الله سبحانه وتعالى አንድ ወንድማማቾች አድርጎ በእስልምና ላይ ሰበሰበ فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منه الله سبحانه وتعالى ይህን ኒዕማን እስልምና ባመጣልን ኖሮ እኮ ምን ላይ ነበር የእሳት አፋፍ ላይ ግን الله سبحانه وتعالى እስልምናን ይህንን ትልቁን ጸጋን አምጥቶ ከዚህ ነገር ላይ ነጃ አውጣ ከዚህ መንገድ الله سبحانه وتعالى ከሚለት الكفر ነጃ አውጣ ይህንን ኒዕማን ስንጠብቅ ይህንን እስልምናን حق تككلنياون يونون اسلمنا إذن لنطبقنا الذي كان عليه النبي صلى الله عليه وسلم واصحابه يا نبي صلى الله عليه وسلم الناس صحابوچ የነበሩበት باتباع سنته يا نبي صلى الله عليه وسلم سنة اطبقا بمياز لأن الإسلام هو السنة والسنة هي الإسلام كما قال البربهاري رحمه الله إمام البربهاري اسلمنا ማለት ሱና ናት ትክክለኛ እስልምናን የምትመስለው እስልምናን ገጽታን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለምና ሰሃቦች የነበሩበትን መንገድ የምትገልጽልን ሱና ናት ወሱና ደግሞ ማለት ምንድነው ልዩ ነገር ይወጣ አይደለም ይሄ الاسلام ያ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የመጡበት የሆነው ዲን الاسلام الحق السنه لذا اهلها سموا باهل السنه ይህንን ሱናን የሚከተሉ ሰዎች አህለ ሱና ተብሎ ተሰይመዋል ሊጅቲማዕሂም አለ ሱና በዚህ እስልምና ሐቅ በሆነው እስልምና ላይ ትክክለኛውን ገጽታ የሚገልጸውን በሆነውን የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈለግን ሱናን ይዘው በመሰባሰባቸው ሱሙ አህለ ሱነቲ ወልጀማዓ ወሱሙ ቢአህሊ الحديث አህለ الحديث ተብለው ተሰይመዋል لأخذهم بالأحاديث لنقراتشو مقطاچا ممرا يميوناتشون حديثنا أطبقوا سلميز ممراتشو قدواتشون أدرقوا سلميزوت وثموا بأهل الأثر أثر كان صلى الله عليه وسلم يمتو تنفانا وچن اندال من يادرقوا واقعيا تعليما وعملا بمن رمونا بما تكبر የተለዩበት ስለሆነ እነዚህን ስያሜ ተሰየሙበት خلافا لاهل البدع والاهواء كاهل البدع እና كاهل الاهواء ከነሱ የሚለየውን ይሆን لانهم خلاف هذا التلقين خلاف السنه واقع في البدع وصموا باهل البدع كسنه تقارني بدع ላይ ወደቁ وكذلك واقع في الرأي وسموا أهل الرأي أصحاب الرأي يفتعي السوش تبلو تسيمون لمن يتركون الحديث ويعتمدون على آرائهم أحاديث انتتو تنقلاتو تشاكوا متى فكرة سلمي كتلو سموا ماذا أهل الرأي أصحاب الرأي يتبال تبيتوش تبال أما أهل السنة والجماعة قديما وحديثا كذب بيتم أهونم كميلا يبين نجريا أخذهم بالأحاديث أحاديث وجنب مياس تعلما بممر تفقها ني على السنة كميلا يبين فعليك بالعلم يمنهج السلف وجن ينفس من قد سنتكتل من أدرك ينن أحاديث وجن بممر لتكرة علم دين بممر لتكرة صدق
ይህ የጠሪቆች የሰለፎች መንገድ طريقهم ከመንገዳቸው ከሆነው يهتمون على العلم بعلم ላይ اعتناء ይሰጡታል بخلاف اهل البدعዎች ተመልከት መሳጅዶቻቸው معطلة عن التعلم ከዕልም ላይ معطل ባዶ ነው ራሳቸውን ባዶ ናቸው አህለ ሱና በዚህ ላይ ተለይተውበታል ለምን ሰለፎችን በዛ ነገር ላይ ምን ስለሆኑ ለዕልም እህትናስ ለሚሰጡት من تبعهم بإحسان እነሱንም በመልካም የተከተሏቸው የሆኑ ሰዎች ምን አድርገዋል ይህንን መንገድን ይዘው ተከትለው يقول إمام أحمد عليك بالسنن والآثار والفقه أدرهن إلى سننوችን አሐዲሶችን በመማር ላይ አثاሮችን በመማር ላይ والفقه ዲንህን በመማር ላይ አደራ ይላል عليكم بالسنن والآثار والفقه الذي تنتفعون منه يا من متلوبت يونون يمتتقموبتن يونهون حديث فقه دينهن بممار لي أدراي أعاذنا الله وإياكم من الفتن أعاذنا الله وإيانا وإياكم من الفتن الله سبحانه وتعالى أنيانا من أنتنا مكافتنا يطبقنا وسلمنا الله من الهلكة وسلمنا الله وإياكم من الهلكة الله سبحانه وتعالى كتفات من يبلن أن أنتنا سلام يرجع لمن انصراف عن هذا الخير كم تماروا دينا كمما خير لا اجتماع ضر متلكون من دنات سبب فتنة سبب من دنات الإنسان إذا من سيادرق نو كخير نجر سيرك نو فتنة سبب يمين وكذلك أندزيم هالك فتنة سمتا دمو فتنة ودم دنات لما تفات سبب تادرقالك يانسو لتفا سبب تونوالك عند سو ودا كنبربت خير سيزنبل كايهو زور سيل كايهو تملك السبب من يونال يمجمريا كوندموچو مراك كعلم مجالس مراك ነው ወንድሞቹ ከሚሰባሰቡበት ነገር ላይ ሲርቅ እነዛም ወንድሞቹ ምንድነው ያሰባሰባቸው هل على السياسة لا سياسة ويتلهي لك أهل البدع እንደሚያደርጉት ذكر الموالد مولدን የመሰለ እንደዚሁም ድራማ ምናምን አርጎ በሚሰባሰብ ስብስብ ነው لا أهل السنة والجماعة የተለዩበት قال الله قال الرسول በአላህ Subhanahu Wa Ta'ala ዚክር ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የሚያወሳቸው ነገር ላይ ነው የሚሰባሰቡት ይህ ስብስባቸው ምን ያደርጋቸዋል ለቀናቸው መንገድን ይመራል يقول إمام الزهري من ይላል كان يقول من مضى من علمائنا ከዚህ በፊት ያለፉት ዑለማዎች ይሉ ነበር ምክራቸውን ይሰጡን ነበር الاعتصام بالسنة نجاح سنة أطبق مياز نجاح نيلا الاعتصام بالسنة نجاح الاعتصام بالسنة نجاح والعلم يقبل قبضا سريعا علم تولو ينسى وده مجرشا زمن يالله علم وده ينسابتنا يقل العلم كقيامة ملكتوش يوكت معنسوش ناجه زاري كثرة الأحزاب يا حزبي يا مبزات بودن يسلمنا قوة ببتاتا مبلالات كامتاو نقر من دنو سببها الحزبية يزي حزبية موطات مكياتو من دنو قلة العلم يا علم مانس عند سوك علم سيرك سيانس من دنو وداس تهايتو يملسال مدفعهم من قدن يا بج بتالي يبدع علي ለሞደቅና ለነዛ መንገዶችን ይሆኑት إذن علم من ይላል ቶሎ የሚነሳ ነገር ነው فنعش العلم ثبات الدين والدنيا علما من ማድረግ
ማስተማር በማስተማር ይህን ዒልም ማሰራጨት ዳዋ በማድረግ መበተን ማስፋፋት ይህ ምንድነው ثبات الدين والدنيا ዱንያም ላይ ጽናት ሊኖር የሚሰጥ ነገር ነው አኺራም ላይ ጽናት ሊኖር የሚሰጥ ነገር በዱንያም አኺራም ላይ ጽናት ከሚያደርግልህ ነገር ዒልም ነው لذا ኢማም الزهري ምን ያለ ነው ዑለማዎች ይመክሩን ነበር ይላል ያለፉት ዑለማዎች ይመክሩን ነበር የመጀመሪያው ምን الاعتصام بالسنه نجا ሱናን አጥብቅ ያዝ የመጀመሪያው ለምን بالبدع አንድ ሰው ቢድዓ ላይ ሆኖ ዒልምና አሻረጋለሁ ቢል ሰበብ ስቁጥ ማይንፋ የመጀመሪያው ጽናት اعتصم በዛ በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም በነበሩበት መንገድ ላይ ሰሃቦች በነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መንገድ ላይ በነበሩበት መንገድ ምን ልታረግ በዛ ነገር ላይ አጥብቀህ ልትይዝ ነው ይህ ነው ነጃ የሚያወጣህ ነገር ነው ይህ ከሆነ በኋላ ይህንን ጽናት ሊያደርግልህ የሚችለው ነገር ምንድናት هو العلم نعش العلم علم ማስፋፋት ማሰራጨት دعويا وتعليما በመጣራትም ሆነ በማስተማርም ይህንን ዒልም ልታስፋፋው ونعش العلم ثبات الدين والدنيا ይህ ጽናትን ከሚያደርግልን ነገር يقول امام ابو عاليه تعلموا الاسلام اسلمنا ان تماروا الى فاذا تعلمتموه فلا ترغبوا عنه እሱን ከተማራችሁ ከእስልምና ውጭ ሌላን እንዳትከጅሉ فإن تعلموا الإسلام فإذا تعلمتموه فلا ترغبوا عنه فعليكم بالصراط المستقيم أدراتشون بزانيو كتبالو من قال ليلنا بزا كتبالو من قال لي أدراتشون فإنه الإسلام يا كتبالو من قد اسلمنا ولا تفرقوا ከሱም ላይ እንዳትለያዩ ከዚህ መንገድ ላይ ጽኑ በዛ ነገር ላይ ምን እንዳታደርጉ እንዳትዘነበሉ ዞር እንዳትሉ فعليكم بسنة نبيكم أدراتشون بني صلى الله عليه وسلم فلق سنة الذي عليه أصحابه يا من قد صحابوش يا اللبات يونون يتكتلواتشون يونو من قد مات فإنا قد قرأنا القرآن قبل أن يفعلوا الذي فعلوا أن يكون قرآن كرتنا لنا النزي أهل البدع متوا بدعتهم كمثراتات بفيت إحداث كمفترات بفيت قبل 15 سنة كأفرام مستعمت بفيت إن فترة بدع كممتاتات بفيت قرآن كرتنا لنا قبل 15 سنة وإياكم وهذه الأهواء أدراتشون تتنكبوا اتشن أهواء أهل البدع أهل الأهواء يونتن الناس من قد أدراتشون سميت مكة ابتداع دين إليه فترة مفتر تتنكب فإياكم وهذه الأهواء التي تلقي بين الناس العداوة والبغضاء ياتي بسوش مكاكل ጥላቻን የምትፈጥረው የሆነችዋን ጥላቻን መጋጨትን ከምትፈጥርላቸው የሆነችዋን አህዋ ቢድዓን ተጠንቀቁ ይላል ዛሬም ሸታት المسلمين የሙስሊሞች መለያያ መንገድ በተለያየ መስጂድ ላይ ስገባ ያ መስጂድ من ታገኛለህ مليئة بالأحزاب والفرق የተለያየ ፊረቆች ሞልተውበት ታገኛለህ አንድ ካንዱ ሲያደርጉ የዚሁላ ጀለበ ሸርን ሊያስገባ አድርጓል وكل خير في اتباع من سلف خير ነገር በአጠቃላይ የሰለፎችን መንገድ ስንከተል وكل شر في ابتداع من خلف شر ነገራቶች በአጠቃላይ
ከምንድናቸው ከቢድዓ መንገዶች ናቸው ወደ ኋላ የመጡ ሰዎች የፈጣጠሩት የሆነው ፈጠራ كما جاء من حديث عرباد بن سارية رضي الله عنه لزيم حديث مياكد لن سينقرأ من إلان نبي صلى الله عليه وسلم وصيا مجرشا ساعة حياتها لي مكرا ستأيقوا أوصيكم بتقوى الله والسمع والطاعة وإن تعمر عليكم عبد فإنه من يعيش منكم فسيرى اختلافا كثيرا النبي صلى الله عليه وسلم اللهم بمفرات لا أدران لا تشوالو من قصتوچاچون بمسمات بمتازز لا أدران لا تشوالو أسكتلو الله ادمي ستوت كنانت وسط انورونه سو فسيرى اختلافا كثيرا بزيون مليايه يملكتال لازم مليايه منقدن ከተከሱልን በኋላ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ተነቀቀበትን መንገድ አስጠንቅቀውናል የምንድንበትን መንገድ አሳይተውናል فسيرى اختلافا كثيرا فعليكم بسنتي ነጃል እንወጣበት ምን ችለው በዚህ ሰዓት የሰዎች ልዩነት መበታተን ሲበዛ መዳኛ መንገድና ቅናቻ መንገድ ሊያመራ የሚችለው فعليكم بسنتي አደራችሁን በኔ ፈለግ መንገድ ላይ وسنة الخلفاء الراشدين እንደዚሁም ከኔ በኋላ የሚመጡት የሆኑት ምትኮቼ የነሱን መንገድን ያው በከር ያው ዑመር ያው ዑስማን ያ አሊ እነሱን የሄዱበትን መንገድ ላይ አደራችሁ وسنة الخلفاء الراشدين عضوا عليها بالنواجذ ይሄን መንገድንም ስንይዘው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲያመላክቱን ብርቱ ጠንካራ ብለለት ይዘው ደካማው ማለት ይዘው አይደለም ጠንካራ ብለለት ይዘው فعضوا عليها بالنواجذ በኋላ ጥርሳቸው አጠንከራቸው ያዙት እንደ ምሳሌ ሲያመጡለት ለምን ያ የዋላ ጥርስ ያዘው ነገር ምንድነው የማይለቀው ስለው አጠንከሮ ስለሚይዘው እንደዛ አጠንከራቸው ያዙት አያያዝ ከራሱ ለሱና ምን ሊሆን ነው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሳቦችን መንገድ ጠንከር በርታ ብለለት ይዘው ወኢያኩም ለዚህ መበታተን መለያየት ለሸር መንገድ የሚያመጣው ነገር ሲነግሩ ምናሉ ወኢያኩም ወሙህደታት الامور አዳራችሁን አዳዲስ ነገራቶችን ተጠቀቁ وكل محدثه بدعه እነዚህ አዳዲስ ነገራቶች እንዳለ ምንድናቸው ቢድዓ ናቸው وكل بدعه ضلاله ጥመት ቢድዓዎች በአጠቃላይ ደግሞ ወዴት ነው ወደ ጥመት ወደ መለያየት ወደ መውደቅ ትልቁ ሰበብ ይህ ነው اذا فعليك የሰለፎችን መንገድ አጥብቀህ ልትከተል ነው ዋነኛው ለዚህ ነገር ላይ ኢማም ዙሁሪ ከዑለማዎች ከመከሩት ምክር አንስቶ የሱም ወሲያውን ሲያረጋግጥልን ነው ዒልም በዒልም ላይ ልንበረታ በዒልም ላይ ልንጠናከር تعليما وعملا በመማር በማስተማር በመስራት በመተግበር ይህ ነው የተለየህበት ሰለፊ የተባልክበት اهل السنه والجماعه اهل الحديث اهل الاثر የተባልክበት ነገር ትልቁ ይሄ ነው የመየዘክ كاهل البدع كفرق الضال من ልትሆን ነው የተለየ ሆነ ልትገኝ ነው لان اهل الحق اهل الباطل دنيام لا اخرام ليونتنا وامتازوا اليوم ايها المجرمون يقياما كان እናንተ ሙጅሪሞች ተለዩ ተብለው ከአላህ Subhanahu Ta'ala ዘንድ ትእዛዝ ይመጣላችሁ አኺራም ላይ አይደዋ تبرأ كاهل الشر كاهل الزيغ كاهل الضلال ካሉበትን መንገድ አጥር ከምትጠራበት ነገር ላይ ከነሱ ከወደቁበት ነገር ላይ ማትወድቅበት ምንድነው ዒልም ላይ በረታ ስትሆን ነው ዲን ስትማር ነው ሹባታቸውን ልትመልስ የምትችለው ከዒልም የራቅ ጊዜ ለሹባታቸው መውደቅ የቀረብከ እንደነዚህ አይነት መጃሊሶች ልትሰባሰብ ዚያራን ልትደራረግ የተራራከውን ወንድምህን ልትገናኝ ልትሰባሰብ የሚያደርገን ነው ወሲያም ልንወሳሳም የሚያደርገን መጃሊሶች ናቸው ናዕተኒ በእንደነዚህ አይነቶችን በየትኛውም ነገር መሻገሎችን ወደኋላ አድርገን ለዒልም ላይ
ትኩረት ልንሰጠው ይገባል هذا اعظم النعم الذي من الله علينا هو الاسلام يهتلق يونو نعمه الله سبحانه وتعالى ያዋለልን የሆነው ነው وكما يقول ابو العاليه رحمه الله من ይላል فلا أدري أي نعمة أفضل علي يتنيو صقاني لي يتلك أندهنا على كميلان أن هداني للإسلام الله سبحانه وتعالى لسلمنا سلم الرانيهون أو لم يجعلني حرورية أي كالنزة فرقة الخوارج حرورية كميبالوت الله سبحانه وتعالى كالنسو سلالا درقني يتنيو نعمان دونا እዚህ ላይ ይላል ምንድነው እስልምናም ትልቅ የሆነው ኒዕማናት ካህል البدعም አላህ Subhanahu Wa Ta'ala اذا جنبك هذا نعمة